كلمات وأداء شاعر العزم خميس. افرح تجهز للفرح عريسنا يا ما حلاه، اثنين فيهم نحتفل هذا الفرح يستاهلوه. الكون أشرق بالفرح والنور من كل اتجاه، يا كل غالي كفو هذا اليوم فرحنا شاركوه، يا كل غالي كفو هذا اليوم فرحنا شاركوه. راشاتي هناه الفرح اليوم قد حقق مناه، هذا التهاني له يقدمها ويهديها ابوه. عريسنا زياد مثل النجم عالي في سماه، ابوه بارك له وكل بالتهاني قد هدوه، ابوه بارك له وكل بالتهاني قد هدوه. على القضيب افراحكم الكون قد شعشع ضياه، وتحتفل سعوانها ذا اليوم فرحنا شعللوه. وقال ابو يونس وابو شداد هذا التهنئة منا لكم ومن محمد للحراوة وصلوه، منا لكم ومن محمد للحراوة وصلوه. عريسنا رشاد زفوا والتهاني له جباه، كنه قمر شعبان كل الناس ما حد يشبهه. عريسنا زياد ربي يسعده ويتم سلاه، اليوم هذا فرحته والكل جنبه شرفوه، اليوم هذا فرحته والكل جنبه شرفوه. على القضي هم رحبوا بكل من شرف وجاه، يا مرحبا بالضيف فوق العين والراس يطرحوه. افرح تجهز للفرح عريسنا يا ما حلاه، اثنين فيهم نحتفل هذا الفرح يستاهلوه. الكون أشرق بالفرح والنور من كل اتجاه، يا كل غالي كفو هذا اليوم فرحنا شاركوه، يا كل غالي كفو هذا اليوم فرحنا شاركوه. راشاتي هناه الفرح اليوم قد حقق مناه، هذا التهاني له يقدمها ويهديها ابوه. عريسنا زياد مثل النجم عالي في سماه، ابوه بارك له وكل بالتهاني قد هدوه، ابوه بارك له وكل بالتهاني قد هدوه. على القضيب افراحكم الكون قد شعشع ضياه، وتحتفل سعوانها ذا اليوم فرحنا شعللوه. وقال ابو يونس وابو شداد هذا التهنئة منا لكم ومن محمد للحراوة وصلوه، منا لكم ومن محمد للحراوة وصلوه. عريسنا راشاد زفوا والتهاني له جباه، كنه قمر شعبان كل الناس ما حد يشبهه. عريسنا زياد ربي يسعده ويتم سلاه، اليوم هذا فرحته والكل جنبه شرفوه، اليوم هذا فرحته والكل جنبه شرفوه. على القضي هم رحبوا بكل من شرف وجاه، يا مرحبا بالضيف فوق العين والراس يطرحوه. لطلب الشيلات والزوامل التواصل على الرقم 773 209 733.